جی السلام علیکم ناظرین، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ یوٹیوب چینل سرائیکی رونق دے نال میں ہاں تہاݙا اپݨا میزبان سنگر عبدالغفار کنوں۔ ناظرین، ایں ویلے اساں موجود ہیں تحصیل کوٹ چھٹہ دے موضع وستی ملاݨا دے اندر۔ اے ݙیکھو اساں بٹھے تے کھڑے سے۔ بٹھے تے کیوں آئے سے؟ اساں ہک سین گھنݨا، ساݙا ہک ڈرامہ بݨدا پئے جیندا ناں ہے فضلو۔ اے ساݙے پیارے دوست، ایݙے آ اوئے۔ اے فضلو دا کردار ادا کریندے پئن، جیندے وچ اے ہوندن ڈرائیور، ٹھیک ہے نا، غریب وی ہوندن۔ اوندے بعد اے بٹھے تے اساں انہاں دا شوٹ گھنݨا، اے بٹھا ݙسدا پیا ہوسی، ٹھیک ہے نا۔ اے بٹھا کیندا ہے؟ ایں ڈرامے دے وچ جیڑھے مالک ہن، او ہن ساݙے پیارے دوست ولید خان کنڑ صاحب۔ ولید بھائی، کیا حال ہے؟ الحمدللہ۔ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ اور رب دا احسان، تساں سݨاؤ، ٹھیک ہے ویسے فٹ ہو؟ الحمدللہ، شکر ہے، دنیا میں تو قیمتی وقت کڈھے غفار بھئی نے شوٹ واسطے۔ صحیح۔ کمال محبتاں انہیں دیاں۔ تہاݙے محبتاں نے اپݨا قیمتی ٹائم ݙتے وے۔ اللہ پاک انہیں سلامت رکھے۔ جݙاں وی وستی ملاݨے آؤ، انہیں دا ہک ہوٹل ہے، وسیب ہوٹل۔ او لوکیشن ݙسو چا۔ وسیب ہوٹل، وستی ملاݨا، نال کاشف سویٹ بیکر وی ہے۔ سامݨے پمپ وی ہے۔ پمپ وی ہے۔ بالکل، پمپ دا ناں کیا ہے؟ اے ایس پمپ دا ناں ہے سئیں۔ ماشاءاللہ۔ انہاں سامݨے بیکری ہے، کاشف سویٹ، وسیب چائے the hotel ہے۔ بالکل، انشاءاللہ ضرور آسو، انشاءاللہ محبتاں ونڈیسوں۔ انشاءاللہ، انشاءاللہ۔ اور انہیں بعد حاجی عمر گازر صاحب، جو کہ ایں ڈرامے دے وچ جیندی شوٹ کریندے پیوں، ݙیکھو، اے ساݙا کیمرہ ہے، ٹھیک ہے نا؟ جیندے وچ اے ولید بھائی دے سیکورٹی گارڈ ہوندن، ٹھیک ہے نا؟ اے ݙیکھو، پکا بالکل ڈریسنگ وی سیکورٹی والی ہے، ہے نا؟ ولید بھائی، انہیں چوکھی تنخواہ ݙیندو ڈرامے وچ؟ تنخواہ خدا علی پہلا مہینہ ݙیندے، جوان ترتیب کیا کریندے، ولا پچھے ݙیندے، چاہ تاں علی پلے ہوٹل۔ اچھا، ہوٹل۔ ہوٹل کیا؟ کیک کھواؤ ساکوں۔ کاشف سویٹ توں۔ کاشف سویٹ توں۔ مارکا، اساں ولا ویسوں انشاءاللہ، تہاکوں ہک بندہ ݙکھیندوں، ایندا مال ݙیکھسوں۔ بھاݨے تے۔ انشاءاللہ۔ بھاݨے تے، بھاݨے تے۔ بھاݨے تے، بھاݨے تے ݙنگر ہن، چار ݙنگر ہن، ݙو ٻکریاں ہن تے ہک بھیݙ ہے۔ اے مارکا ݙیکھو ساݙا، انشاءاللہ اساں اے بٹھا ہے، پرایا ہے حالی۔ تے اے اپݨا اے ہے مالک، گودا میݙا۔ انشاءاللہ تہاݙے نال رونقاں لیسوں، میلے لیسوں۔ اے ککڑ ہن۔ اے ݙیکھو، او ککڑ دا مالک ٻیٹھے، ماشاءاللہ۔